Bonjour les économistes, bienvenue sur l'économie au lycée. Alors je vous retrouve pour une nouvelle vidéo. نزيدو نكملو فيها le travail على la production, les mécanismes de la production et de la répartition ونشوفو le comportement du producteur. Donc la partie ديال la production, le comportement du producteur هي normalement la partie اللي un peu plus difficile على les autres وهي اللي فيها plus de travail. Donc je vais essayer انني نقسمها لكم على deux vidéos. كاينه كيما غنشوفوا la fonction de production à court terme غنشوفوها في هاد la vidéo و la fonction de production à long terme غنخليها لune autre vidéo باش ما نطولش عليكم بزاف. D'accord, alors on commence. Introduction. Nous venons de voir dans la partie précédente que pour produire, l'entreprise doit utiliser des facteurs de production. Mais il faut encore les combiner. Et l'entreprise doit donc faire des choix dans l'utilisation de ces facteurs. Donc la partie اللي قبل شفنا بأنه pour produire l'entreprise خاصها les facteurs de production. Les facteurs de production شفنا le facteur naturel, شفنا le facteur capital وشفنا le facteur travail. وقلنا بأنه puisque le facteur naturel باش نشريوه كنستعملو le facteur capital donc capital financier donc غادي ندخلوه معاه وغادي نوليو كنقولو بأن la production كتحتاج deux grands facteurs هما le facteur capital بما فيه le facteur naturel et le facteur travail. دونك ها حنا عرفنا بانه كاين هاد لي دو فاكتور ولكن حنا كيما قرينا في لو بروميير شابيتر بان لا سيونس ايكونوميك سي اون ايكونومي دو شوا. لو برودكتور راه ماشي ساهل انه ياخذ القرار شنو غادي شحال غادي يستعمل ديال لي ماتيير بروميير، شحال غادي يستعمل ديال لو طرافاي، شحال غيستعمل ديال لو كابيتال، شحال غيحتاج ديال الفلوس ديال لي ماشين ايتترا. دونك داكشي علاش قلنا هنا il faut encore les combiner donc غنجمعوهم بجوج et l'entreprise doit faire des choix entre les facteurs. شحال غنستعمل مثلا الفاكتور طرافاي، شحال غنخدم معايا ديال الناس، والفاكتور كابيتال الا خدينا مثلا الكابيتال دي ماشين دونك شحال خصني من ماشين، الا خديت الكابيتال انه واحد القطعه ديال الارض ولا واحد الارض فلاحيه غادي نزرع فيها، شحال خصني ديال هاد الارض هادي، شحال المساحه اللي خاصني ainsi de suite. Donc pour produire la quantité voulue, une entreprise combine une certaine quantité de travail et une certaine quantité du capital. شوية ديال travail ولا بزاف ou donc une quantité ديال le travail ou une quantité ديال le capital. Elle peut recourir parfois à plusieurs combinaisons productives. شي مرة تستعمل بزاف ديال الترافاي اكثر من الكابيتال، شي مرة تخدم الكابيتال اكثر من لو travail. هادو هما ce qu'on appelle les combinaisons productives. Alors, regardez, certaines entreprises utilisent beaucoup de travail et peu de capital. On dit alors que la combinaison productive est à faible intensité capitalistique. D'accord? إلا كانت l'entreprise كتستعمل بزاف ديال le travail يعني العدد كتير ديال الناس اللي خدامين وديال السوايع ديال الخدمة كتر من الكابيتال، كنقولوا بأن la combinaison productive à faible intensité capitalistique. والعكس d'autres utilisent beaucoup de travail et beaucoup de capital et peu de travail. On dit alors que la combinaison productive est à forte intensité capitalistique. اللي كيستعمل الكابيتال بزاف كتر من لو travail كنقولوا بأن la combinaison productive est à forte intensité capitalistique. Donc هنا اللي كيحكم على السمية ديال هاد la combinaison هو لو كابيتال. كان قليل كتسمى à faible intensité capitalistique، كان كتير كتسمى à forte intensité capitalistique. Ensuite, puisque la production dépend de deux facteurs, le capital et le travail, cette dépendance peut être résumée par la fonction suivante. Donc غنكتبوا هاد la production sous une forme de fonction mathématique. La production égale F, c'est une fonction de quoi? De deux facteurs. K, c'est le signe, donc الرمز ديال le capital, ou T, دي ناخدوها هي الرمز ديال le travail. Donc, la production est une fonction du capital et du travail, deux facteurs. Voilà, avec K c'est le capital et T c'est le travail. Alors, tout d'abord, نشوفوا la fonction de production à court terme. Comment ça marche, comment ça fonctionne.
Dans le court terme, généralement, moins d'un an, le capital reste en général constant. Le travail peut varier selon l'activité de l'entreprise. On parle alors de fonction de production à un seul facteur variable, c'est le travail. في لو كور تيرم قل من عام اغلبيه ديال الوقت الكابيتال ما كيتحركش. مثلا عندنا اون ماشين ولا دو ماشين كيبقاو نفسهم. داكوغ شنو اللي تيتبدل وشنو اللي فاسيل انه يتبدل؟ سي لو فاكتور طرافاي. الا كنتي باغي تزيد في لا برودكسيون غادي تزيد في الناس اللي خدامين ولا تزيد في السوايع ديال الخدمه. بغيتي عندك لا كونتيتي قليله راه غتنقص من الناس اللي خدامين ولا غتنقص من السوايع ديال الخدمه. دونك شنو كيوقع ا كور تيرم؟ فاكتور واحد اللي كيتحرك ولا اللي كيتبدل هو لو طرافاي لا بلوبار دو طون. دونك كنقولوا بانه ا كور تيرم لا فونكسيون دو برودكسيون اي une fonction d'un seul facteur variable واحد اللي كيتحرك هو لو طرافاي. alors هنا كاينه une loi اللي خاصنا نعرفوها. donc énoncé de la loi. cette loi démontre que si l'on accroît progressivement la quantité du facteur travail sur une quantité fixe du facteur capital. شنو قلنا à court terme le capital fixe ياك ما كيتحركش ولكن le travail كيتحرك. دابا حنا ملي غنبقاو نزيدو قلنا الا بغينا نزيدو لا برودكسيون غنزيدو في لو فاكتور طرافاي. دونك شنو غادي يوقع هنا؟ كاين ان اكزامبل اون سورفاس دو تير كي ريست فيكس. باغ اكزامبل اون سورفاس دو تير دونك واحد القطعه ارضيه واحد الارض مثلا فلاحيه اللي هذاك هو لو كابيتال ديالنا اللي غادي يبقى فيكس وما غاديش يتحرك. لا برودكسيون دون سو كا اغريكول بيسكو حنا كنهضروا على الارض tendrait à partir d'un certain seuil, c'est-à-dire nombre d'ouvriers ou d'heures de travail, à augmenter moins que proportionnellement à la quantité de travail employé. اشنو كيعني هادشي؟ كيعني بانه نورمالمون عندك الارض فيكس، بغيتي تزيد لا برودكسيون غادي تزيد لي طرافايور، غادي تزيد هذوك الفلاحه اللي غادي يخدموا. داكوغ الوغ ايماجينو عندنا واحد الارض دونك ما عرفتش انا فيها ان هكتار ولا ما ناخذوش ان هكتار، ناخذوا غير شي حاجه قليله فيها مثلا واحد 100 متر كاري ياك، وغادي نجيبو ان اوفريي واحد اللي يخدم. الوغ هنا بيان سور لا برودكسيون غادي تكون قليله، غادي نزيدو جوج لا برودكسيون غادي تطلع، غادي نديرو 3 لا برودكسيون غتطلع، غادي نديرو 4 لا برودكسيون غادي تزيد تطلع. هادشي مزيان. المشكل سي كو ايماجيني معايا اننا نبقاو نزيدو مثلا اننا نديرو 1100 ولا 500 ولا 1000 كاع ديال الفلاحه نحطوهم يخدموا هذيك الارض. واش فريمون لا برودكسيون غتبقى غادا وكتزيد؟ راه هادوك 1000 ولا راه غيوليو مزاحمين، راه غيوليو ما لاقينش كيفاش يخدموا، راه غيوليو كيهضروا بيناتهم، راه غيوليو كاينين دي بروبليم. دونك الفكره هنايا سي كو pour augmenter la production, on va augmenter le facteur travail, ولكن غير لواحد لو سوي. خصنا نوصلوا لان سيغتان نيفو اللي سي بون، موراه ما خصناش نزيدو نخدموا الناس لانه لا برودكسيون غادي تبدا تنزل. هذه هي الفكره ديال هاد لا لوا. الوغ لا كونتيتي فا اوغمونتي، لا كونتيتي برودويت، ولكن فواحد الوقيته هنا كنقولوا اوغمونتي موان كو بروبورسيونيلمون. حنا لو برودكتور خاصو يكون انتيليجون، ما خاصوش يوصل لداك العدد ديال لي سالاريي اللي غتبدا تنزل لا برودكسيون، خاصو يوصل لواحد العدد اللي يكون هو الماكسيموم بالنسبه له ديال لا برودكسيون ويحبس. الوغ غنشوفوا هادشي كومون سا سباس او نيفو دان exemple. Alors avant ça نشوفوا بانه نوتي بيان cette loi suppose que le facteur capital est fixe. راه حنا قلناها. دونك عندنا قطعه ارضيه وحده ولا عندنا اون ماشين وحده ولا دونك ما كتزيدش، تنهضروا على قل من عام et qu'il n'y a pas de progrès technique. c'est-à-dire ما كنستعملوش شي حاجه شي بروغري تكنيك ولا شي نوفوتي، ولا مثلا ديك لا ماشين عندنا اون سول ماشين نديروا لها واحد لوجيسيال جديد ولا بروغرام جديد، لا خدامين بنفس هذاك الشيء اللي عندنا sans changement. Et aussi que le facteur variable, c'est-à-dire le travail, est le même. Les ouvriers sont supposés avoir les mêmes attitudes. نفس les ouvriers اللي عندنا ما عندناش des ouvriers زعما اللي غادي تجيبوهم يكونوا قاريين كتار ولا عندهم دي ميثود جداد ولا دونك نفس النوعيه ديال les ouvriers باش تخدم لنا هاد لا لوا هادي.
Alors, l'exemple. Supposons qu'un ingénieur agronome ait calculé que selon le nombre d'ouvriers agricoles employés, احنا باقيين في l'exemple ديال الأرض, d'accord, ou les ouvriers اللي غيخدموا فيها, ou le nombre d'heures de travail, le rendement obtenu sur un champ de betterave d'une superficie donnée, اللي هو تنعتبره هو le capital fixe, serait les suivants. Alors, je disais بأنه عندنا في le court terme le capital fixe اللي هو الأرض, donc il est fixe, ou le seul facteur variable هو le travail. Donc تشوفوا هنا في le tableau بأن عندنا la récolte totale, يعني la production en fonction du nombre d'ouvriers. Alors, avec le même capital fixe اللي هو الأرض, d'accord, on va voir في le tableau l'évolution de la production اللي هي هنا la récolte, المحصول en tonnes. لاحظوا معايا le seul facteur variable اللي كاين هو le facteur travail. Donc 1 2 3 4 5 6 ouvriers. Alors هنا غنحاولوا نشوفوا la vérification ديال la loi اللي شرحت لكم دابا عاد. Regardez. Lorsqu'on avait un seul ouvrier, la récolte كانت 3 tonnes. Lorsqu'on a maintenant 2 ouvriers, la récolte est passée à 7 tonnes. Donc القضية مزيانة ولا لا؟ bien sûr que مزيانة. واحد عطانا 3 alors que جوج عطاونا 7. نورمالمون كانوا جوج شحال يعطيونا غير 6. علاش؟ واحد عطانا 3 جوج عطاونا دونك جوج يعطيونا 6 3 في جوج, ولكن هنا عطاونا 7. سي تري بيان. الوغ منين زدنا وصلنا ل3 ديال لي زوفريي لا ريكولت ولات 12. ابري 4 ولات 16, مع 5 اوفريي ولات 19, مع 6 اوفريي ولات 21. كتلاحظوا بان لا برودكسيون زادت, داكوغ, ولكن راه لو بروبليم كيما غنشوفوا ابري فاش ندوزو لي كالكول انها ما زادتش بنفس لو ريتم ولا بنفس لو دوغري. الوغ من 3 ل 7 راه زدنا 4, من 7 ل 12 راه زدنا 5, ولكن من 12 ل 16 راه حنا زدنا غير 4. دونك لاحظوا بان هنايا بحال داكشي اللي تزادنا ديال لا برودكسيون مع هذاك لو ديرني اوفريي اللي خدمنا كان ناقص شويه بارابور لداكشي اللي كان عندنا قبل. واخا alors نشوفوا travail à faire. Calculer dans un tableau la productivité moyenne et la productivité marginale. Alors لحد دابا الانتوما ما كتعرفوهمش شكون هي moyenne و شكون هي marginale. Avec la productivité moyenne, c'est la production totale sur le nombre d'ouvriers. سهله, تشد la production totale وتقسموها على le nombre d'ouvriers باش نعرفوا شنو moyenne, يعني في المتوسط من هذيك la production مثلا اللي هي 100 طن كل ouvrier شحال صنع. D'accord? Donc lorsqu'on dit productivité moyenne, c'est la productivité par ouvrier ou la par facteur de production. حنا غنشوفوا le calcul ديالها في الطابلو. Par contre, ملي كنقولوا productivité marginale, لا ما عندهاش علاقه بهاد la productivité moyenne, هي c'est la variation de la production. ملي كنقولوا variation يعني شي حاجه ناقص شي حاجه. شنو هي هاد الحاجه؟ كناخذوا لا برودكسيون الجديده كنقصوا منها لا برودكسيون القديمه. ديما اخر وحده عندنا كنقصوا منها اللي قبل منها, اخر وحده عندنا كنقصوا منها اللي قبل منها. ونفس الطريقه كنديروها لا فارياسيون دو travail. كناخذوا لو نومبر دوفريي اللي عندنا دابا وكنقصوا منه لو نومبر دوفريي اللي كان قبل. غادي تفهموا اكثر مع هذا مع الكالكول. Alors, deuxième question, quel est le niveau de production optimal? حنا اصلا هادشي علاش كنقلبوا, هادشي اللي باغيين نعرفوا. Troisièmement, on vous demande de tracer le graphique représentant la production totale, la productivité marginale et la productivité moyenne. On va voir comment on va faire cela. وآخر سؤال هو souligner la production optimale sur le graphe. Je vais vous montrer comment on va faire cela. On passe maintenant au calcul. Regardez. Alors, le tableau, je l'ai repris, fait la même chose, le nombre d'ouvriers, 1, 2, 3, 6, la récolte totale, 9, les 9 tableaux, le tableau précédent. D'accord. Voilà. D'accord. Donc, j'ai rien changé. Ensuite, on a commencé le calcul. Productivité moyenne, je nous P majuscule, T majuscule, C, la production totale sur le nombre d'ouvriers. Donc, regardez, pour obtenir ici 3, qu'est-ce que j'ai fait? J'ai dit 3 liés à la production, وقسمتها على 1.
3 على 1 3. Ensuite, 7 sur 2, ça donne 3,5. 12 sur 3, ça donne 4. 16 sur 4, ça donne 4. 19 sur 5, ça donne 3,6. Ou 21 sur 6, ça donne 3,5. Donc, سهل باش تحسبوا la productivité moyenne. تاخدوا la production totale وتقسموها على le nombre d'ouvriers. نمشيو دابا la productivité marginale. La productivité marginale, شنو قلنا هي la variation de la production et la variation de la quantité du travail. لاحظوا معايا هنا ها هي la production كانت 3 ولات 7. هذه هي la variation. Donc 7 هي الجديدة و3 هي القديمة. Le nombre d'ouvriers كان 1 ولا 2. دونك 2 هي الجديدة و1 هي القديمة. ملي غادي ندوز لهاد 3 هادي كان 2 ولا 3 يعني 3 هي الجديدة و2 هي القديمة. 12 هي الجديدة 7 هي القديمة ainsi de suite. Alors هاد لا برودكتيفيتي مارجينال الاولى ما كتكونش عندنا كيكون هنا تيغي. علاش ما نقدروش نحسبوها؟ حيت ما عندناش اللي قبل منها. داكوغ سينو اون سوبوز بان اللي قبل منها هي 0. دونك الا درنا لا فارياسيون ديال لا برودكسيون توتال غادي نديرو 3 موان 0 غتعطينا 3 sur 1 موان 0 غتعطينا 1 و 3 sur 1 هي 3. داكوغ ولكن جينيرالمون راه كنديرو تيغي. الوغ نمشي لهادي اللي ضروري هي اللي كنبداو نحسبوها هي الاولى. اش غادي نديرو لا برودكسيون توتال. دونك جديده هي هادي اللي حنا فيها 7 موان 3 غتعطينا 4 sur 2 موان 1 هي 1 دونك غتبقى 4. هاد 5 منين جات 12 موان 7 sur 3 موان 2. 12 موان 7 سي 5 sur 3 موان 2 هي 1 دونك بقات 5. هاد 4 16 moins 12 c'est 4 sur 4 moins 3 هي 1. Et on continue de la même façon. 19 moins 16 c'est 3 sur 1 ça تبقى 3. Ou 21 moins 19 c'est 2 sur 6 moins 5 c'est 1 غادي تبقى 2. D'accord. Donc هذه هي الطريقة باش تحسبوا la productivité moyenne et la productivité marginale. D'abord au niveau du travail à faire, طلبوا لنا حسبوهم احنا حسبناهم قالوا لنا quel est le niveau de production optimal. Alors باش نعرفوا le niveau de production optimal regardez كما قلت لكم قبيله ما حنا كنزيدوا في لو نومبر دو سالاريي ولا دوفريي ولا برودكسيون كتزيد. ولكن لاحظوا هذا كان كيعطينا غير 3 هذا 3 طن هذا عطانا 3.5 هذا عطانا 4 طن مزيانه باقا مزيانه هذا حتى هو عطانا 4 سي بيان. ولكن هاد السانكيام اللي زدناه خدمناه شحال عطانا غير 3.6 و لو سيزيام عطانا غير 3.5. يعني ان هاد السانكيام و السيزيام داكشي اللي عطاونا قل من داكشي اللي عطاوه لنا الاولانيين اون تيرم دو برودكتيفيتي. دونك هادو بجوج ما صالحيناش. من جهه اخرى هاد البرودكتيفيتي مارجينال كاين دونك شنو هو لو كالكول على مارج. لو كالكول على مارج كنقصدو به داكشي كيما شفنا في لا فارياسيون داكشي الاخر اخر حاجه زدناها. دونك هنا شنو اللي تيتزاد لو نومبر دوفريي. ملي كتحسب لا برودكتيفيتي مارجينال مثلا هاد الربعه صافو دير اخر اوفريي هاد الثاني اللي زدنا شحال عطانا 4. هاد الثالث اخر اوفريي زدنا شحال عطانا 5 طن مزيان. دونك الاول عطانا الاول اللي زدناه عطانا 4 الثاني اللي زدناه عطانا 5 طن هاد الرابع هاد الثالث اللي زدناه بهاد لو كاتريام عطانا 4 طن. ولكن هذا اللي زدناه هنا عطانا غير 3 وهذا اللي زدناه هنا عطانا غير 2. داكوغ. دونك من الطابلو كتبداو تحسوا بيان سور الا كانوا لي كالكول ديالكم صحاح كتبداو تحسوا بان هذاك الشيء ماشي هو هذاك ان لا برودكتيفيتي ان لا برودكسيون كانت كتزيد بواحد لو ريتم ولات ناقصه ان لا برودكتيفيتي ولات كتنقص سوا مارجين موين سوا مارجينال. وهذا الشيء ما خصوش يوقف ما خصوش يوقع. دونك شنو خاصنا نديرو؟ خاصنا نوقفو هنا خصنا نخدمو 4 ديال لي زوفريي ولا برودكسيون ولا لا ريكولت توتال اوبتيمال احسن وحده هي هاد 16 طن هي اللي مزيانه. داكوغ. لاحظوا هنا كاينه ليغاليتي ما بين لا برودكتيفيتي موين ولا برودكتيفيتي مارجينال وهذه هي القاعده ا كور تيرم
كيفاش كنديرو نحددو ليكيليبر ديال لو برودكتور، كيفاش كنديرو نلقاو هادي لا برودكسيون اوبتيمال كنقصدو بها لا ميور كونتيتي، داكوغ، اللي مزيانه لنا ومفيده وغادي تربحنا بزاف ايتترا. راه اوبتيمال ماشي هي ماكسيمال، ها هي ماكسيمال، ولكن راه 6 ديال لي زوفريي وشحال خصنا نخلصوهم ايتترا، وغيصدق كل واحد فيهم كيعطينا غير 3.5 ديال لي طون، الوغ كو الا خدمنا غير 4 غادي يعطيونا 4 طون لواحد، داكوغ. وهاد الشيء اللي كاين هنا احسن من هاد الشيء اللي كاين في هاد لابارتي هادي، داكوغ. فوالا دونك لا برودكسيون اوبتيمال هي 16 طون. علاش؟ لان هنا فين تلقاو ليغاليتي ما بين لا productivité moyenne ou la productivité marginale. Alors, نقراو la production optimale est de 16 tonnes. En effet, avant d'arriver à ce niveau de production, la productivité marginale de chaque ouvrier supplémentaire est supérieure à la productivité moyenne des ouvriers qui l'ont précédé. Bien sûr, هانتوما 4 كبر من 3.5، 5 كبر من 4، وهنا ولاو قد. Il en découle que l'on a intérêt à faire appel à des ouvriers supplémentaires. ما حد الاخر كيعطينا productivité مزيانه، دونك نقدروا نزيدوا واحد اخر. Par contre, au-delà de 4 ouvriers, la productivité marginale devient inférieure à la productivité moyenne. لاحظوا الاخر عطانا غير 3 alors que en moyenne عندنا 3.6. Ce qui abaisse celle-ci ولات كتنقص. Et par conséquent, on n'a pas intérêt à faire appel à d'autres ouvriers. خاصنا نحبسوا هنا، ما نزيدوش نخدموا ناس اخرين. D'accord? Alors, la question suivante طلبت لنا le graphe. Tracer le graphe représentant la production totale, la productivité moyenne et marginale. Alors, باش نرسموهم غادي نرسمو en se basant sur le tableau. أول حاجة هنا لتحت كيكون le nombre d'ouvriers وهنا الفوق la production. Alors le nombre d'ouvriers لاحظوا 1 2 3 4 5 6 اللي عندنا هنا ها هما درناهم. لا برودكسيون هنا خاصنا نردوا البال. علاش؟ لان هنا غنرسموا لا برودكسيون توتال، لا برودكتيفيتي موين ولا برودكتيفيتي مارجينال، يعني خاصنا نردوا البال هنا في ليشيل اللي غنستعملو. دونك هنا مشينا ب 5 0 5 10 15 20 25. علاش؟ لانه الماكسيموم هنا اللي عندنا في لا في هذا لو طابلو في لا برودكسيون لاحظوا هي هاد 21، داكوغ. ولكن كان خصنا نمشيو بواحد لاشيل اللي صغيره. علاش؟ لانه عندنا 2 عندنا 3 3.5، دونك خصنا ناخذوهم اون كونسيديراسيون. الوغ باش نرسمو ساهل، كناخذو مثلا باش نرسمو هادي لا برودكسيون توتال، شحال عندنا ديال لي زوفريي 1، شحال عطانا ديال لا برودكسيون 3. غنمشي 1 وهنايا راه هنا ما كاينش لو ديتاي، دونك هنا غتجينا 3 1 مع 3 كندير النقطه. نمشي 2 ديال لي زوفريي عطاوني 7، غنمشي هنا 2 ونطلع حتى نلقى 7، هذه هي 7 وندير نقطه اخرى. 3 عطاوني 12 3 12. 4 عطاوني 16 ها 4 ها 16. 5 عطاوني 19 ها 5 ها 19. و6 عطاوني 21 ها 6 ها 21. صافي. الوغ هنا انا غنحبس، غادي نرسم لا كورب. دونك فوالا كاين اللي كيرسمها بالمسطره، نورمالمون هي خاصها دير غير باليد امان لوفي بالقلم. دونك تربطوا لي بوين هكا وانتوما غاديين حتى للفوق وتكتبوا حداها برودكسيون توتال. صافي. نمشيو دابا نرسمو لا برودكتيفيتي موين، غنعاودو نخدمو بنفس الطريقه. ان اوفريي 3 في لا برودكتيفيتي، الوغ 1 مع 3. 2 ديال لي زوفريي 3.5 2 3.5. داكوغ. لا برودكتيفيتي موين هي هذه اللي بالزرق. 3 avec 12 3 avec 3 avec 4 3 avec 4 هذا البلو، 4 avec 4 et 5 avec 3.6 5 avec 3.6 6 avec 3.5 6 avec 3.5. فوالا كملت هاد لا برودكتيفيتي موين. نرسمها عاوتاني. دونك فوالا نجمع لي بوين.
حتى نوصل لهنا ونكتب حداها productivité moyenne de préférence كل courbe ديروها بune couleur ونرجعو نخدمو la productivité marginale بنفس الطريقة. إلا حسبناها وكتبنا هنا ان شيفر دونك بحال دابا هنايا 3 صافي دير كو اللي قبل هنايا حسبناها هي 0 3 ناقص 0 تساوي 3 دونك راها غتبدا من هنا ان اوفريي مع 3 ها هي 1 مع 3 بدات بلو ميم بوين بحال الاخرين. الا ما حسبناش هادي ودرنا هنا تيغي ما غنبداوهاش من هنا داكوغ غادي نديرو نيشان 2 مع 4 غادي نجي هنا نرسم 2 مع 4 3 مع 5 3 مع 5 4 مع 4 لاحظوا نفس لو بوين علاش حيت كيتلاقاو هنا ها هي 4 4 قد خصهم يكون لو ميم بوين الا ما خرج لكمش لو ميم بوين راه عندكم خطا و5 مع 3 و6 مع 2 و6 مع 2 صافي فوالا دونك 6 مع 2 فوالا و سي بون كيما درنا قبل دونك نجمعو لي بوين فوالا هي هاد الموف هادي نجمعو لي بوين و نكتبو لا productivité marginale. Donc le travail à faire طلب لينا de tracer et de souligner la production optimale sur le graphe. Alors اش غادي نديرو باش نبينو la production optimale؟ حنا قلنا la production optimale ها هي 16 اللي كتكون عندنا فيها l'égalité ما بين la productivité moyenne و la productivité marginale. Donc sur le graphe la même chose. ها هو لو بوين اللي كيتلاقاو فيه ياك غادي نمشيو ديريكتومون حتى نتلاقاو بلا برودكسيون توتال وغادي نديرو لا بروجيكسيون الاسقاط لهاد الجهه غتخرج لنا ها نتوما ها شحال فوق من 15 يعني 16. الوغ اش غادي نديرو هنا من الاحسن تجيو تدوروا ولا ترسموا ان كاري ولا ان ريكتانغل ولا ان سيركل كون فو فولي داير على هادي ديروا لها هاد الاسقاط من هنا ومن هنا بلي بوينتيي باش تبان وتكتبوا حداها production optimale. هذه هي comment on fait pour souligner la production optimale sur le graphe. Voilà, alors pour conclure, donc à court terme, l'équilibre du producteur se réalise lorsque la productivité moyenne est égale à la productivité marginale. Donc productivité moyenne ديما كنكتبوا لها M كبيرة و productivité marginale كنكتبوا لها M صغيرة باش نفرقوا ما بيناتهم. Donc notre exemple PM égale productivité moyenne égale productivité marginale égale 4. Donc la production optimale pour ce producteur est celle qui coïncide avec cette égalité. Alors c'est 16 tonnes. Et pour cela, il doit employer 4 ouvriers et pas plus. دونك هكا كتجاوبوا ملي كيتطرح عليكم السؤال كيل لا برودكسيون اوبتيمال كتختاروا هذيك اللي فيها ليغاليتي وكيقولوا لكم جوستيفي كتقولوا لا برودكسيون اوبتيمال هي بحال هنا عندنا 16 طن car c'est la quantité qui permet d'égaliser la productivité moyenne et la productivité marginale وتكتبوا بحال هذه اللي كاتبه انا PM égal PM صغيرة égal 4 ولا على حساب شحال عندكم نتوما في l'exercice. Voilà donc j'espère donc تكونوا فهمتوا قدرتوا تتبعوا معايا. C'est un peu délicat هنايا sur la présentation ما بين le graphe ou le tableau etc. mais j'espère بأنه يكون أن هذا الشيء يكون clair. Si jamais vous avez des questions n'hésitez pas ou voilà la suite نديروها في la vidéo prochaine إن شاء الله. Donc merci beaucoup pour votre attention.